نايز حبرة سبزي قبل علها لك أفسها زناجرو زولو ياو زوكل مؤمن كم زيلة ببيت يقرب مؤمنان بحبرة سبك وكلس ننشتي بقت أنا أقوى وكل الناس يقولوا جينا ميديا وسيو ناي محور مؤمنان توكالية إلو كزارب ياو ناي متجورا أربع هرز اللوامبر طرت بالله وحق أو الناس مسرتها كم زي كونه هزو عالم كتفلت لنا سلازي 10 مليون لأخات 4 مليون لأي يتو شرحي سبق النق حلو هزو لبامي بس حلو بالوصحو الشي 14 مليون لزي دحنا لبهال أو زخراب ذل نبر هزبي لحادثة للحد السلسة شحي لوصحو صوت السلسة شح لواص أصل لامنا قل لي أكاونت أعطاوي قبر يلو مهتم زي يقولوا كم يقدر كجنزة تأكد كنا جنزة أكيمنا كم دي أيو خوون هاجر سوك زي فلت جنزة أي كابن نبي كخوعل إلنا مسحزنا يو لحربتين واحد بسم الله وولد ومنفس قدوس أحدو أملاك زلنا اللوبتا دبر سينا قدوس ياريد بيت كريستيان دياسبورا ويمشلاناتنا تهال لتصوع أم بيت كريستيان أصدينا نركب صاوعيتنا خبيركم زمصاهم ناي ميديا أكالاتون كمسجن يفتو زتأكونا الله على ما دما عمل علي دبرنان عمل علي قدوس بيت كريستيان بحاونا هلك فسها ويمكن ريل فسها زقرو زلوز تجاجي حساب نحورة سبنا نهزب كريستيان تحققوا ملختي زبيت كريستيان زي مسارارتون تاي يمثل كما يلو تمسريتو هلك فسها ويمكن ريل فسها تعينة تستواصون يروو صبغ ديو حماق زبل ياونا حورة سبنا مجلس كنهبنا تسوسيونا زلنا مو ياو بو مسارات ناي دبرنا والناس صحفي كور مقابي حديث اتزلو صراحتي ياو مجلس يكولنا يوم كاو قصيلو اتوم زنورو كوميتين اتوم افتو جزيه نسو زنورو صراحتن نهالك افسات يمثل تبيت كريستيان بمتايتو مسوريتوون كاتوم اندوتوم كسمعيو اندوتوم كزارو يوم باندوتوم نتهزو كما حلالفلنا يومو حزب قطتا لاو كور وانا صحفي كور مقابي حديث لافت مجلس خناتينا بسم الله ومنفس قدوس أحدو أملاك آمين نتقور ولادنا ملأك تاور ممر قبري وتولدن نادبرنا وانا محداري نادبرنا ممران كاهنات ليكاون تعبي تعدي أمل العالم تركو أرثوذكس واحد بيت كريستيان أمن رسلامة كساتي برهان لعلوي بيت كنت أرثوذكس واحد بيت كريستيان تجراي ناير سكة تمام مقالة هاجر سكوت بيت صحفت أب تحت دو وردا بيت كنت زم حدر ناي مقالة قدس دور سينا قدس ياري بيت كريستيان سبك أقوى بيت صحفت كونيرال ويدم محلك أفساس تهاله أبل علي قدس بيت كريستياننا بفلاي أبل علي دبرنا مالت أبكاب دياسفورا أبزركب دور سينا قدس ياري بيت كريستيان زوج حزلو سلمان شمت فان عمل كيتو بدبر سينا قدس ياري بيت كريستيان استوحى ملسي قدامي مسرتا دبر سينا قدس ياري بيت كريستيان ويم اما صاصا دبر سينا قدس ياري بيت كريستيان اب مقاله قباب دياسفورا زنورو امنتي ارثوذكس توحيد بيت كريستيان بمخنيات رحق منقدي نخلو مالت العبي يكون لشماغله معقل الجبر بيت كريستيان نمفقادن نمسرحن علمهم بقومة درجات وغيرهم لعل 10 عام زدخمو كاب بيت صحفة زوا مقالة هاجر سكوت أفلت أستوحاهم بهزب استمرت أكالات بيت كريستيان حويسو شوعات أبيات كريستيانات كفكد أو زجورو كومتيه كونيرال ويدم محلك أفصاص زخان يكون بالصحيح زي نورم طرح زي كونس أفتقباب زي نورم مخانو نجلس النابلنا كونيرال ويدم محلك أفصاص توحلو الكسب كافتم أم ميديا وصيام استزارمون سألمتات قليهم حدا كونيرال في الصحة ويم حالك أفصاء أو صوم حمامات
ናቡጾ አቦና አቡነ ኢሳይያስ ናይ ክልል ትግራይ ርእሰ ከተማ ዞባ መቐለ ሀገረ ስብከት ሊቀ ጳጳስን አባል ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይን በአካል ኸይደ ቤተክርስቲያን ቅዱስ ያሬድ ክስራሕ ፍቃድ ይወሃበኒ ኢሎም ኢለዮም ካብ ሰብሳቢ ማሕበረ ምእመናን መቐለ ውፃምበር ፍቃድ ይኹን ታወት ክበካ እየ ኢሎምን ይዝብል በአንደወቱ ኣብ ሚድያ ከም ዝተዛረበ ግልጽ እዩ። አውዚ ኩሉ ክፈልጦ ዘለዎ ብፁዕ አቦና ኣብ ቤተክርስቲያን በአካል ተረኺቦም ኣብ ስርዓተ ጸሎትን ስግደትን ዘሕልፍዎ ግዜ እምበር ኣብ ወንበር ተቐሚጦም ዳይነ ዝብሉ ሰሙን ከም ዘይኮነ 100% እናሓበርና ደጊምና ኮኔረል ፍስሓ ወይ ድማ ሃለቃ ፍስሓ ኣብ ቤተክርስቲያንና ኣብ ደብረ ሲና ብፍላይ ኣብ ደብረ ሲና ቅዱስ ያሬድ ቤተክርስቲያን ዘብጽሕዎ ዘሎ በደል ገሊኦም ንምግላጽ ቀዳማይ ስራሕቲ ቤተክርስቲያን ምዕንቃፍን ምጉጃልን እቶም በሃገረ ስብከት ይኹን ብመንግስትን ህዝብን ኣፍልጦ ዝተውሃቦም ልዕሊ 10 ዓመት ዝደኸሙ ኮሚቴ ብምፍራስ ናይ ባዕሉ ሓድሽ ኮሚቴ ብምስራት ማለት እውን ባዕሉ ንባዕሉ ሰብሳቢ ገይሩ ብምስያም ኣብ መንጎ ኮሚቴን ምእመናንን ምትእምማን ከይህሉ ብምግባር እቲ ቤተክርስቲያን ብእዋን ከይምስረት ኮነ ኢሉ ዕንቅፋት ምዃን ክጓተት ገይሩ እዩ። ካልኣይ ግዚያዊ ቤተክርስቲያን ንምስራሕ ብዝብል ምክንያት ዝገበሮም ምትላልን ምጭብርባርን ሕቶት ሕስተ መሬት ኣብ ኸይድ እናሃለየን መንግስቲ ብኣውጥ እንታሒዝዎ እናሃለየን ነቲ ሕጋውን ነባርን ኮሚቴ ብሽርሕን ብሓይልን ዝበታተኖ ከም ዘሎ ኮይኑ ነቲ ባዕሉ ኮሚቴ ኢሉ ብወነን ዘዋቀሮ ብምብታንን ብምፍራስን ንውልቀ ረብሑ ክብል ናይ ኣይተ ጌትነት ኣብርሃ ዝተባሃሉ 1900 ካሬት ሓራስ መሬት ብውልቅኡ ናይ ደገ ስምምዕነት ብምግባር ንበዓል መሬት ብምምሳል 14 ሚሊዮን ገንዘብ ክህቦ ተስማሚዐ ኢሉ እቲ 4 ሚሊዮን ግን ንባዕሉ ክወስድ ብምሕሳብ ሕድሕድ ነባሪ ዲያስፖራ 3000 ብር ከዋጽእ ዘጭበርበረ ውልቀ ሰብ ምዃኑ ማንም ህዝበ ክርስቲያን ዝፈልጦ ሓቂ እዩ። ካልኣይ ዝገበረ ምጭብርበር ቅድሚ ግዚያዊ ቤተክርስቲያን ምትኻሉ ቤት ጽሕፈት ዞባ መቐለ ሀገረ ስብከት በዓል መስቀል ክነኽብር ፈቒዶምለይ ስለ ዝኾኑ ብወገን ካህናት ዘድልየኩም ተዳለው ጥራሕ እምበር ኢሉ ብሕጋውያን ዘይኮኑ ሰባት እቲ በዓል ክኽበርን መስቀል ክትኮስን ገይሩ እዩ። ሳልሳይ ሓደ ቤተክርስቲያን ዝኣክል ተቋም ንምምራሕ ብዙሕ መመዘነ ከም ዘሎ ግልጽ እዩ። ኣብነት ትሕትና፣ ሓቂ፣ ተኣማንነት፣ ናይ ህዝቢ ተቐባልነት ወዘተ ዝብሉ ካብኣቶም ዋላ ሓደ ከየማልእ ከም ዘማልእ መሲሉ በዓል ንባዕሉ ሊቀ መንበር ወይም ሰብሳቢ እየ ኢሉ መሪጹ እዩ። ሓምሻይ ካብ መንበረ ሰላማ ይኹን ካብ ኣህጉር ኣሻይጡ ካብ ኣህጉረ ስብከት መንበረ ሰላማ ንምምስራት ፊርማ ተኣኻኽኡ ልብል መምርሒ ዝበለረ ከም ዘየለ እናገለጽና ኮነረል ወይ ድማ ሃለቃ ፍስሓ ግን መንበረ ሰላማ ንምምስራት ናይ ምእመናን ፊርማ ወሳኒ እዩ ወይም ኣክብ ተቢለ እየ ብምባል ናይ ደብርና ህዝበ ክርስቲያን ብምድንጋር ተወካሊ ማሕበረ ምእመናን መቐለ እየ ክብል ክኢሉ እዩ። ኣብዚ ክፍለጥ ዘለዎ ግን ይትረፍ ምእመናን መቐለ ምእመናን ደብረ ሲና ቅዱስ ያሬድ ቤተክርስቲያን ክመርሕ ዝወከሉ ኣካል ከም ዘየለ ንሕብር። ካሊ ኣብቲ ንበዓል ዋና ተሓራስ መሬት ኣይተ ጌትነት ኣብርሃ ክወሃብ ዝተባሃለ 14 ሚሊዮን ፈለማ ከመይ ከም ዝስብሰብ ንነጋገር፣ ባንኪ ይከፈት፣ ሞዴል ካብ ሃገረ ስብከትና ነምጽእ ምስ ተባሃለ እቲ ገንዘብ ናብ ናይ ግሌ ባንኪ እዩ ዝኣቱ፣ ሃገረ ስብከት ኣይምልከተን፣ ንሓባር ባንኪ ንኸፍትን ኢሉ ምእመናን ዘሪፉን ኣዋሪድን ኣኸይባ ረጊጹ ኸይዱ እዩ። ተወሳኺ ካብ ማሕበር ቅድስት ማርያም ዲያስፖራ ንግዚያዊ ቤተክርስቲያን ዝመጸ ናብ 30,000 ዝኸውን ገንዘብ ናብ ውልቀ ረብሕኡ ክውዕል ገይሩ እዩ። ካሊእ ናይ ወፃኢ ዓዱ ዘሎ ምእመናን ብስም ቅዱስ ያሬድ ገንዘብ ሓግዙ ዝብል ጻውዒት ይገብር ስለ ዝነበረ ካብ ሓፍትና መዓዛ ዝተባሃለት ገባሪ ሰናይ ነባርነታ ሃገረ ኣውስትራልያ ዝተለገሰ 5,000 ኣሜሪካ ዶላር ንኣሜሪካ ዶላር ተቐቢሉ ንውልቀ ረብሕኡ ገይሩ እዩ። ካሊእ እቲ ብጣዕሚ ልሕዝን እንደገና ኣብ ናይ ቤተክርስቲያን ትውፊቲ ዶግማይ ዝጠሓሶ ንምግላጽ ለኣክል ናይ ቤተክርስቲያንና ስርዓቱን ትውፊትን ኣይቅበልን ማለት እውን ኣዋልድ መጽሓፍቲ ኣይኣምነሎምን። ንኣብነት ናይ ድንግል ማርያም ኣማላጅነት፣ ጸሎተ ፍትሓት
ጸሎተ ፍትሐ ዝኣመሰሉ በቲ ስሕተት ንግግሩ ምእመናን ክጠራጠሩ ገይርዎም እዩ ንቤተ ክርስቲያን ተሓላቕ መሲልካ ብምቕራብን ድምፂ ንምርካብን ናይ ቤተ ክርስቲያንና መራሕትን ዝኾኑ ኣቦታትና ንዕኦም ዘይገልጽ ጸለመ ወይም ጸርፊ እናተጠቐመ ናይ ሃይማኖት መራሕቲ ኣቦታትና ቅቡልነት ከይህልዎም ህዝቢ ካብ ቤተ ክርስቲያን ክሃድም ገይርዎም እዩ ኣብ መወዳእታ ንሱ ዝሰርሖ ቤተ ክርስቲያን ይኹን ዘምጽኦ ታወት ዝወከሎ ህዝቢ ዘይብሉን ሓሰትን መዳናገርን ሓሳባት እናተጠቐመ እዚ ግለሰብ ኣብ ቤተ ክርስቲያንን ኣብ ህዝብን ከፋፋላይ ሓሳብ ዘምጽእ ብኽፍኣት ትሩፋት ዝፍለጥ እምበር ዋላ ሓደ ነገር ዝገበሮ ሰናይ ተግባር የለን መግለጽን መልስን ቤተ ክርስቲያን ደብረ ሲና ቅዱስ ያሬድ 17 ሐምለ 2018 ዓመተ ምህረት መቐለ ሞ ሽመይ ተኽላይ ብርሃነ ይበሃል ነባርነተይ ጣብያ ሓድነት ቀጠና ሽላናት እዩ ኣብ ዝቀረበ ሓሳብ ከም ዘለዎ ኮይኑ ምንም ዝቕነሰን ዝወሰኸን ነገር እኳ ተዘይሃለዎ ቅድስት ቤተ ክርስቲያን ክንምስርት ግን ብርክስ ዝበለ ዓመት ቅድሜና ዝጀመርዎ ሓደ 2-3 ሰባት ነይሮም ንሶም ተወሰነ ክያዶ ኸይዶም እዮም ድሕሪኡ ዝናህና ኮሚቴ ልዕሊ 10 ዓመት ብሃገረ ስብከት መቐለ እውቅና ተዋሂብዎ እናተንቀሳቐሰ ዝጸንሐ ኮሚቴ እዩ እዚ ኮሚቴ እዚ ክተዓት ነይሮሞ ኣሸጋሪ ፈተናታት ሓሊፉ እዩ ኣብዚ በፂሑ እዚ ክንገብር ከለና ግን ምናልባት ሓሳብ ንምጣዓም ኢሎም ዘቕርብዎ ነገራት ኩሉ ይኽእል ግን እቲ ዝቐርብ ነገር ከምኡ ኣይኮነን ተሓቂ እዩ ክዝረብ ዘለዎ ንሕና ዝኾነ ይኹን ውልደ ክርስቲያን ናብ ቤተ እግዚአብሔር ክመጽእ እንተይሉ ዝኽልክሎ ኣካል የለን ብስሩ ቤተ ክርስቲያን ሰባት ሓቁፍ ምእመናት ሓቁፍ እምበር ቤተ ክርስቲያን ምእመናን እናባረረት ኣይትኸድን ከምኡ ዓይነት ኣመላኽታ ዝነበሮም ሰባት ኩሉ ይኽእሉ እዮም ካብዚኣ ክንርዳኣ ዝግባአና ገሊኡ ቤተ እግዚአብሔር ክሃንጽ ንነፍሰይ ተስፋ ክረክብ ኢሉ ሓሲቡ ይሰርሕ እዩ ንውልደይ ንባዕለይ ንዓደይ ኢሉ ገሊኡ ድማ ንጥቕሚ ኢሉ ዝኸድ ሰብ እኒሀ እዞም ንጥቕሚ ዝኸዱ ሰባት እዮም ሓደገኛታት ኮሎኔል ኳ ትብሎ ኣለኹም ኮሎኔል ፍስሓ ኣይኮነን እሳ ክተስተኻኽሉ ኣኹም ካፍቶም ንጥቕሚ ዝጓዩ ሰባት ሓደ እዩ ንሕና ኣብኡ ኢና ንኣምነሉ ከምኡ ኢና ንኣምን ንሕና ከም ኮሚቴ እውን ከምኡ ኢና ንኣምን ፋሕዝን ግርሓት ኢልና ብመሰረቱ ናብዛ ከባቢና ዝመፀ ኣነ ዝፈልጦ ሰብዚ 2014 እዩ ቅድሚኡ ኣይፈልጦን መፅዩ ብጎና ኣትዩ ዝርግርግርግርግር ገቢልዋ ዛ ሰፈር ባዕሉ ህዝቢ ይክብ እዞም ኮሚቴ እዚኦም ዋጋ ይብሎምን ንሕና ኢና ኮሚቴ ኮይና ክንሰርሕ ዘለና ይብል መሬት ኣብ ዘይኮነ ቦታ እዮም ተቐቢሎም መጀመርያማ ማንም ክፈልጦ ዘለዎ እዚ ስርሑ ሒዝዎ ስለ ዝነበረ ቤት መዘጋጃ ከተማ መቐለ እውን ዝፀገሞ በሎ ብዚ ሜዳ ፅንሑ ኢሉ ኣብቲ ሜዳ ታሕቲ ኣይሂብና ነይሩ መሬት ተለኪዑ ኢልና ሳይት ፕላንና ኩሉ ኣሎ እዩ ድሓር ኣብ ላዕሊ ክወፅእ ዘለዎ ዝብል ክትዕ ስለ ዝነበረ በቲ ክትዕ ንሱ እዛ ቤተ ክርስቲያን እዚኣ ናብ ላዕሊ ክድይብ ተገይራ እዚኣ ኸመን ገይርዋ ዝብል እውን ንሕና ኢና ንፈልጦ ንሳ ይኮነ ዝፈልጦ ምስር ኮንስትራክሽን ከመይ ጌርና ሰባት ሰዲድና ተረዳዲእና ንሳቶም እውን ድሓር ፈቃደኛ ኮይኖም እምበር እቲ ቦታ መተካእታ ሃውና እምበር ክንለቅቕ እዮም ኢሎም ፅቡቕ መልሲ ሂቦም በታ ዝሃዋ መልሲ እውን እታ ቤተ ክርስቲያን ናብ ላዕሊ ክድይብ ተገይራ እያ ሕዚ ውልቀ ሰብ ዝገበሮ ኣምሲልካ ምዝራብ ንእሽተይ ክኸብድ ይመስለኒ ካብኡ እቲ ዝቐረበ ሓሳብ ኣነ መስሪተዮ ንዝብል ግን ጌጋ ሓሳብ እዩ ተቐባልነቱ ነይህልዎን መፅን ተሰርሐውን ንሕና ከምቲ ዓንቶ ዘልክዎ ምንም ንቃወም ኣይኮንና ተቃወምቲ እውን ኣይኮንና ናይ ቤተ ክርስቲያን ተቃወምቲ እውን ኣይኮንና ንሕና ከምኡ ኣይኮነት መንገዱ ብኡ ኸይ ዘሎ ታው
زوم حدا ጥቅሚ ዝበልኩም አንቶ ከምታ ተገለጸት መረዳእታ ሰአናሎም ነገር አለዎም በር ማዕረ አዲስ አበባ ኸይዱ እዩ አዲስ አበባ ኸይዱ ሃፋትም አኪቡ መን ወኪልዎ ይፈልጥና ናይ ንፈልጥን ክነስርሖ ኢና ኢሎሙና እዮም ውን ይልና እዩ ክንደይ ገንዘብ ተቐቢልታኦም ግን እንፈልጦ ነገር የለን ንሽተይ ክኸብድ ይኽእል ማስረጃ ስለ ዘድልዮ እቲ ነገር ካብኡ ተወሰኑ ሰባት እንትእኻብ ነይሮሞ ናይ ባዕሉ ዝኣከቦም ታቐንዲ መባእሲትና ግን ታዓንቶ ተገለጸት ገንዘብ ንኣክብ እያ ብምንታይ ክእከብ ነይረያ ነፍታ ኣኼባ ብምንታይ ክእከብ ቤተ ክህነት ዘይፈልጦ መእከብ ሰነድ ዘየብሉ ማህተም ዘየብሉ ከመይ ጌርካ ገንዘብ ትእክብ ክንእክብ ኢና ገንዘብ ኣኪብና ከምዚ ኣይኸውንን ሃገረ ስብከት ዘይፈልጦ ገንዘብ ኣይእከብን ናበይ ከኽውዕል ኢልና ምስ ሓዝናዮ ድሓር በቲንዋ ኸይዱ እዚ ሓደ ጥቕሚ ምድላይ እምበር ቤተ ክርስቲያን ንምስራሕ ተሓሰበ ነገር ከም ዘይነበረ እዩ መጨረሻ አለው እዚኣ ካህናት መጽኦም ኣነ ገድፈየ ነይረ ግልጽ ነገረኩም ገድፈየ በቃ ምንቅስቃስ ገድፈየ ጠቕሊለ ገድፈየ ዋ ታይኸእቲ ንይስቕ ዘይብል ኢለ እንድሕር ቤተ ክርስቲያን እናተባኣስኩም ሰብ ቤተ ክርስቲያን እናተባኣስካ ፍቕሪ ሒዝካ ፍቕሪ መስሪትካ እዩ ቤተ ክርስቲያን ዝምስረት እምበር እናተባኣስካ እናተጓየእኳ ዋላ ንጽቡቕ ኢኹም ትጎይቁ ግን ጽቡቕ ይኾነ ለገድፈየ ድሓር መጽኦም ካህናት ስኻ እንድሕር ዘየለኻ ኣይትኸውንን በይዛኻ ዋላ ዕረይ ጣዕምካ ምሳና ተንቀሳቐስ ከምዚ ንግበር ምስ በሉኒ ኣነማ ድልየተይ ክንቀሳቐስ ይኽእል እየ ፀገም የብለኝ ተባሂሉ ጀሚርናዮ ጽቡቕ ከይድና ጽቡቕ እናሰራሕና መጺና ድሕሪኡ ሓንቲ ርግኦ እያ ብጣዕሚ ይገርመኩም ኣብዚኣ ችዳን ወፂሖም ዞም ዝነበሩ ካህናት ድሓር ኣኪብዎም ኣብዚ ኣነ ምስኦም ከፍ ኢለ ኣይከድኩን ስምዑ ኢልዎም እዚ ቤተ ክርስቲያን እዚ ንሕና ኢና ንመርሖ እምበር ሃገረ ስብከት ዝበሃል ኣብ ቤተ ክርስቲያን የእትወን ይብል ዋ ደንጊፃ ኣነ ሽዑ ክነግረኩም ሃገረ ስብከት ዘይመርሖ ቤተ ክርስቲያን እንዳ ሰይጣን ዲና ዳ ክንሰርሕ እንታይ ኢና ንሰርሕ እንታይ ኢና ንገብር ኣለና ኢለ ኩ ኢለ ከዓ ኣፈላለና ተፈጠረ ንሱ እናርሓቐ ኸይዱ ንሕና ምስ ሃገረ ስብከት ኮይንና ተን ክግበራት ዝግበአን ነገራት ቀፂልና ኣለን ያው ታወት ከኣቱ እንተገይሩ ኣብቲ ታወት ምምራፁ እንታይ ነይሩ ክትዕ ነይሩና እዩ ኣነ ቅዱስ ያሬድ ኣነ የምፀ ኸም ኣይኮነን ሱር ጌጋ እዩ ኸምኡ ማንም ሰብ እዚ ቤተ ክርስቲያን ይኹን ኢሉ ኣብ ህዝቢ ቀሪባስ ብዙሕ መማረፂ መፅኡ ድሓር ኣባታችን እንታይ ኢሎሙና ሒዝና ኣሎ ምስገና ኣይ መቐለ ዝየለ ቤተ ክርስቲያን ተትገብሩ ታወትስ ጽቡቕ እዩ ኢሎሙና እማ ንሕና ቅዱስ ያሬድ መሪፅና ነርና ኣይልናዮም ጽብቕቲ ኢሎም በቃ ምንም መልሲ ይሃውናን ጽብቕቲ በቃ ቅብልቲ እዚኣ ቅዱስ ያሬድ ጽቡቕ በቃ በዚኣ ሒዝያ መፂና እምበር ኣነ ቅዱስ ያሬድ መሲርቶ እዩ ኣነ ታወት መሪፅ ጌጋ እዩ ከምኡ ኣይኮነን ጌጋ እዩ ንሱ ብኡ ክትሓዝ የብሉን ካእታ ናይ መስቀል ነበረት እውን ንሳ እንዲፋሕ ዝንግራሕ ዘእተወት ባዕሉ ይኣኪብዋ ንሳ እውን ሃገረ ስብከት ይፈልጣ ኮሚቴ ኣብዚኣ ኮንናስ ኣይንፈልጣን ንሕና ኣይንፈልጣን ካብኡ ቀፂሉ ምስቶም ዝነበሩ ካህን ኣባት ነፍሲኦም ባይዘይቶም ካህን ኣባት ነፍሲኦም ንዕኡ ታወት ከምፅእ ብጣዕሚ ካብታ ካልአይት ተስፋ ዘቆረፀት ንክነግረኩም ታወትስ ኣነ ባዕለይ ከምፅየ ኢሉና ዋ ታወት ታበይ ክተምፅእ ኢለ ኣነ ድሓን ዝውነ ኣካል ኣለውን ከምፅየ ካብ ቤተ ክህነት ወፃእ ዋ ኣቱም ሰብ ሽዑ ሕማቕን ጽቡቕን ኣይተዘራረብናን ሰኢልና ተፈላሊና ድሓር ኢልና ቤተ ክርስቲያን ድማ ኮሚቴ ነበርና ፍልይልና እዚ ቤተ ክህነት ዝበልና ታወት እምበር ንሕና ብውልቀ ሰብ ዝመፅእ ታወት ኣይንቕበልን ጌጋ እውን እዩ ንምንታይ እውን ከምኡ ዝግበር ዘሎ ኢልና ተሓሳብ ባዕልና ኣመዓራጅና ናብ ቤተ ክህነት ከይድና እዩ ታወት ክመፅእ ዝተገበረ እዞም
حدا ناي طقم قدايات جن كبت يوم نحنا حنت خنقركم سي عسرت قال عمت نقاسقاس ما هيز حنت قرش نحنا يوصانا حنت قرش أباتاችን ሸውዓተ ቤተ ክርስቲያን ክምረፃ እንተለዋ መኪና ሒዝና ክንዘውር ከለና ናይ ነዳዲ ታብ ጅባና እናውፃና ኢና ኸይድና 50 እንተሊና ትነዳዱ እንደሓን ስለ ዝነበረ ዋጉ 50 ትኹን 100 ትኹን 200 ትኹን እናውፃና ባዕልና ኢና ተንቀሳቀስና ንሱ ምስ መፃ ማዓት ቅርሺ ይውፅዩ ኣበይ ውዒሉ ዝፍለጥ ነገር የለን እዛ ግዚያዊት ቤተ ክርስቲያን ክትምስረተላውን ናይ ባዕልና ቆርቆሮን ናይ ባዕልና ባህር ዛፍን ነይሩና ኢና ዘቐመጥና ይቅድም ኢልና እዚኣ نيشي جميرنا ديال الناس أفرسوهم سلنا زفرسنا أو ندول كسب قميتنا ين كسب ده حرص أنيحن مسنيرن توسنا توسيخوا ويبرقص نسبوينا أخلن جن نابع الناس نوار تجارو يو تمسريتو حديث زوج وقرشون ينارن تابزيا 10 13 حد ينقزع يلم زوج أنه هرزاف نيرن بقى قراءة تمسريتا تي كيف زحجن نحنا حزون سبزي كميتينا بتكرسيان مساهم كوينه سلام كوينه ولدي انا هيمانتي ارثوذكسي لتمص حزون احنا نقبلين انا قد محزون ليه حزون زبلايا اي بتمرض كو خيدي انت يلقن بزمرض خدي خيلي نحن من قورين خيلن ولد كريستيانين او كريستيان تزملس نمرض زيا هي خبل زخيل سمعكم ني قني لي سماي قس ገብረ ህይወት ገብሩ ይባል ነባርነተይ ዲያስፖራ ሽላናት أنا نايك قدوس ياريد دبرسينا بيت كريستيان غزاوي أم حضار خوينا زمصاخويا سلوزي أفتا أنا زم حضر النورخو ياو زودزي كوميتي سب زمرص يلن بعلو أنا ني أخويا أبل علي مرص لي لزاتون بي حزب كريستيان زوكولون زمرصان يلن سلوزي أفتو بعل زمصون بوتين نامبه زاكبلنا يلن تم قدامون كوميتي لا طرع زمصو لاتهم لغوان غديفو اسو انا اييلو سب اكيو ገንዘብ ዋጽዩ ገንዘብ ዘዋጽ ደሞ አውዞ ዓለ አይፍለጥን ካው ደሞ ብድሕሪኡ መሪየት ب14 ሚሊዮን ተስማዓሚ ዕየ ኢሉ አክዩና دحار مستأكد احنا اشي ممارس سليمنا غزياو كنسرح اشي ناتقابينا ب3000 لحد سب اماقينا بول اندحر زيخونه موديل 30 يمصا حقاوي يخون ب3 سب اكاونتي كافت اوزولنا لساعات موديل 30 ما اينمصن اينقرصن هاجر سكت كوسدو ايام بموديل 30 تقريصنايو انت اكيونايو እሳተም ቆሪጽን ኮስድዎ እዮም አይኸውንን አካውንቱን ብ3 በሃል አይነውጽን ላምናየ አካውንቲ ዘአቱ አነ ይዝመርሕ ለኹ ኢሉ ረጊጽና ወጪ ካፍተሳ ካው ብድሕሪውን ላውገዝውን ኸይድና ለሙናየና አና ሕደግ አይትፈለ ቀጽሊና ለሙናየና እንስኻቱም ናቶም ወረርቲ ደገፍቲ ኢኹም ኢሉ ጸሪፉ ከምሰደና قال أي كاو أب بتكرسيان مصيو كمرحية أنا يلو أي تمرحن إلنا ما يك منت إلنا خيرخيلنا يوم برحريو دحار لابتر عن آتنا تاوت أو زروخون على ساعات تاوت كنأتي قبلنا شماغل سيدو تاوزي بأي إتي أنا كمرح بناي اسم خويني إتي إلو شماغل سيدنا أنتم شماغل عنا مسحاقور مصيو كخبر تخوينو يخبر مسحاقوري عجب أرزيا بو زمراح بو زاوت تاوت جن أيلن توم زمصو تاوت زمزم فقرو نيو ساتم يزمرحو مسحاقورو جن كم كريستيان متن ما كينو حيزو كعجب يخيليو أرزيا جن سمرح جن يلن إلنا مرسيونايو زوزي سبايزي كل جزية نايكراي أكابنات بتان بن منم معري يخونن أنا إيه زوجي أنا إيه تخيل إياه أنا إيه فقدلو أنا إيه فقدل زين منهم ترتل سوزف قارة تاوت سوزم تاوت سوزخل تاوت يلن زوجي أجمع النتيجة إحنا جن حاولنا نكشف خزي لا تصبنا ينا خزوجون أنتم مصي حاولنا قبلنا إحنا من وين إحنا نكريستيان شن باند أماني نوري خوني لإيه أمان كواس أميننا نتينا بي النبار لا أمان النبار يخونن بيت كريستيان
كل جزية للا أمانة كنت من ينبل لا أمانة توصي كنت خازوون سو لولا أجر ولا دوس حيث يجيلو أنت مصيو تابت كريستيان زيك تعرف أم بنك تبارة كنت لازم إحنا زود زيجن زو أبدا كريستيان ألم هذا كايد دللو عامنا كنا لمهرت مصحف أبدي أسبراسي 7 8 ناس بولي دحينو لانو ينبب لو هامي غير خايل دحنا نقول ألم يسألم ناي أوارد مصحفس أي أمرلن كشاب أم مقدم قسطنطينوس بحال سينغوس يو لنتايو زي زنبب لاله يچبريو سلوزي لحاونا قطب يللو زوم نغرات زيوم او زفتحات زبل او زومنا مصحف تزولو نهواري دي امين لاخا بغودن مشرشار حال بحرقص بناي امان ايه خلته غص ين غحل تحزنيو سلوزي لافتو امانتو كال مص يزلموي او زي اهلني ايش مو استوها نعدل يغني اللي كيجمر الخيل ያው ዝረዝረናቶ ሓውና ሃለቃ ፍሳ ወደማ ኮሎኔል ስራሕ ኩሉ ነገራት ብጣዕሚ ዘገርም ኣብ ተሻዓይቱ መዓልቲ 2017 ዓመተ ምህረት ዝተገበረ ምርጫ ወይ ድማ ዝተገበረ ናይ ህዝቢ ምትእኻብ ህዝቢ ኣኪቡ ኣብቱ ልዋዚ እንዲ ባህል ትምህርቲ ቤት ህዝቢ ተኣኪቡ ህዝቢ ሙሉእ ናይ ሰለስቲኡ ቀጠና ተኣኪቡ ማዓተ ጉል ህዝቢ ተኣኪቡ شعيتو كتلت هزبي نوعرسو أنا على خيّة جنم ساي سلسة مرض لي أنا جن خمسة الأخوة إني أخويلو هزاي مرضي دحرت هزب سلسة مريض أو زوانو مالتيو شدش سوينا متهم العلو ثم رحت بهالو أو تحتيو سلسة لآخرو كوميتيات أنا عشت كوميتيات بهالو ثم مريضهم أقطعهم هون كافتهم كوميتي أنا ونا وأفتهم تحتهم كوميتي مريض أنا رشعت ساعات جنزت حازب أقطعهم قداي لذا شعيتو تواصل جنزة بركت ولا جنزة يتواصل لعل 30 قمت جنزة تواصل يو قصيلون أمنا يميتاشين كريستين ماريام صبلون أنا كواس بقى كالبيدي كابيدي إذا هو تواصل أنا جنزة حاسة هاي لسنة مرته شعنت شيء حمش ميتي بزي أو تبي تمرت تواصل جنزة أو يدرك وياه مالتيو أو تواصل جنزة معكن أنا كله إليه قمتين بيه بزحي لا أمنت كواس خلنا عرسنا استحاتها جنزة خلته 300 أواسينا زلا على لعلش حاجة لي لأن كم مرة ولا أزجز بهالكواس كاين يوم لعلش شحر شوط يوم مالتي قمتو بزحي تقرش شاعيتو لازم يجورارو بزحي لا جورز جنزة زي وعلو نبي كريستيان وين واقع هذا تجوز جنزة شاو هذي اللي قصيلو لا أنا وين حرق زي كجير أنا فتين حرق زي سنة دامي كأل كساتي آخرة وكنا كتوهاويلو تصوعنا حرق زي وكنا نتو كوميتيناس وكنا كونا يوم ولدنا بمالس تصوعنا تصوع ناسو أو تطوعنا اللي خيدنا كنت مدرخ نهاجر سكت وني خوني نعنا وكنا نتكرشان وني خوني تطوعنا ناخالي أجندة بقى نولدنا مسلم دي ويد ما وزت الخالي مالي مالتي أشعيتو دحريو حنت ولايتنا يرن ممر ألقاني زبالة ندح خالي أجندة خوينو أدانش زبالة من خالي أجندة خوينو أيوة كلنا نيرن رجيتنا خيدنا نحنا ون رجيتنا خيدنا مالتي ممكن خالي أجندة سلسخونا لزود زي سروح كل جزء مجراريو سام صرافيه ولد مزنطالي يسروحن بي صبو صراحه يسرحي او زي بيت كريستيان لا مطنون لا انا مجرار لا انا مصلام زي هونه مستقر البيت كريستيان يوكلي ام مسقل زنره سرحون ياو درودرو بزي ملكتهم ولدي خمسه لا مرحم تو على ايوز قلص كاو قصيل ونافتو غزياو سبكا غوا مريچاون درودرو موصيو ولدنا كهاجر سكزتلاخ امرصكم موصيوم مساعتهم قطيم يتبايسو مسلبات كلمدين تولد مدينه معناته عشعيتو انت هزبي حانيق يبايروم سرسخاون لبيت كريستيان ايتوكلي لسكاغو ايغون راو حيل خاي ايتمطني بمال بايرو هزبي بعلي بايرو سيدو مثل مغا الافتا امرات تصاريف تتاخينو بزح اندي تاخينو صريفو يخيدو بسر مسز كريستيان ون ميچربار يچربر مسزونو يصال لبيت كريستيان ون يحمس يبصر لبيت كريستياننا لذي زودزي كطنقا يغبا وي دما كرناوي يغبا ايو موتوراتو توان عدل يغني لي بفلما سلا تبابن عدل بእግዚአብሔር ስም ከመስገን ይደልي ቤተ ክርስቲያን ዓለም አቀፋዊት ኩላዊት ከመሆና መጠን ሓቋፊት እንበር ደፋኢት አይኮነትን ነገር ግን ድማ ስርዓት ኣለዋ ተሓደ ስርዓት መዋቅራዊ ስርዓት ኣለዋ ዶጉማ ስርዓት ኣለዋ ቀነና ስርዓት ኣለዋ بزي مسرت
እቲ ህዝበ ክርስቲያን ኣባላ ብዙ ስርዓት እዚ እዩ ዝምራሕ ብዙ ስርዓት እዚ ዝምራሕ ተኾይኑ ሓውና እዚ ኣለቃ ፍስሃ ዝበሃል ብስርዓተ ቤተ ክርስቲያን ክምራሕ እናተገበኦ ኣብ ስርዓተ ቤተ ክርስቲያን ዝኣምን ሰብ ኣይኮነን ስለዚ ድማ ንኣብነት ካብ ደጉማ ካብ ቀኖና ካብ ቃል ኣዋዲ ካብተን ቃል ኣዋዲ ሓደ ስርዓት ሓደ ረቑሕ እኳ ተቐሚጥና ሓደ ኣባል ኮይንካ ወይ ድማ ናይ ቤተ ክርስቲያን ኣባል ኮይንካ ትቕፅል ተኾይንካ ብዋናነት ክትሓዝ ዝግባእ ወይ ድማ ኮሚቴ ክትመርሕ ተኾይንካ እኳ ቆራቢ ክትኾን ኣለካ ንስሓ ኣቦ ክህልወካ ኣለዎ ንስሓ ኣቦ የብሉን ቆራቢ የኾነን ናይ ቤተ ክርስቲያን መዋቕር ኣይኽተልን ስርዓተ ቤተ ክርስቲያን ኣይኽተልን ቃል ኣዋዲ ኣይኽተልን እዚኣቶም ኩሎም ስርዓት እንድሕር ደኣ ዘይኽተል ዘራምዶም ኩሉ ናይ ተሃድሶ መናፍቃን መንገዲ እዚ እንተኾይኑ ዝሓውና እዚ ልቦና ገዚኡ ሎማዓንቲ ልቦና ገዚኡ ወይ ፈሊጡ ብዝተደጋጋሚ ኣብ ቤተ ክርስቲያንና ኣብ ሃይማኖት መራሕትና ኣብ መዋቅርና ኩሉ ጸለምን ጽልኢትን ብዙሕ ግዜ ዝነዝሕ ሰብ እዩ እዚ ድማ ክቁጠብን ከስተኻኽልን ኣለዎ እዚ እንድሕር ዘየስተኻኽልን ብዚ መሰረት ድማ ብታ ስርዓተ ቤተ ክርስቲያን ተሓቂፉ ዘይኸድ እንተኾይኑ ናይ ሕገ መንግስቲ ዘቐመጦ ስርዓት ንኣብነት ሓደ ሰብ ካፍቲ ኣባልነት ካፍታ ኦርቶዶክሳዊ ቤተ ክርስቲያን ኣባልነት ክወፅእ እንተኾይኑ ናይ ባዕሉ ቤተ እምነት ከቋቁም መሰል እዩ ሕገ መንግስቲ ተቐመጠ መሰል እዩ ስለዚ ሰብ እዚ ብዙ ክኸድ ይኽእል እዩ ታውዚ ወፃኢ ግን ኣውዚ ኣባልነት ክትቅፅል ተኾይንካ ብታ ስርዓተ ቤተ ክርስቲያን ክትኽብርን ብታ ስርዓተ ቤተ ክርስቲያን ሕጊ ክትኽተልን ተኸቲልካ ክትኸድ ኣለካ ስለዚ ዝሓውና እዚ ብሓፂር ኣውዚ ሓፂር ግዜ ዝመፅእ ኣጋጣሚ ኮይኑ ኣነ እውን ዝሰፈር እዚ ብ2013 የመፅእ ብድሕሪና የመፅእ እታ ቤተ ክርስቲያን ካበይ ካብ መጀመርያ ጀሚሩ ሓንቶ ወላዲና ጋሽ ተኽላይ ብሰፊሕ ኣብረብረዮም መፂና ኢና ስለዚ ኣብዛ ቤተ ክርስቲያን እዚኣ ዘይምልከተካ ጉዳይ ሽም ምጥፋእ ሓደ ብሕጊ ይሕትት እዩ ክብረ ነክብ ዝብል ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ኣቦታት ሕዚ ንኣብነት እዚ ክንምልስ ክንዛረብ ተለና ኣይ ምሕደራዊ ሕቶ ስለተለዓሎም እዩ ኢሉ ከልዕል ክኽእል እዩ ምሕደራዊ ሕቶ ከምኡ ይኮነን ዝምለስ ኣብ ሚድያ ወፂኻ ይኮነ ኣብታ ቤተ ክርስቲያንካ መፂኻ ምሕደራ እዚ ፀገመሎ እዩ ክንፈትሕ ኣለና ኢልካ ኣባል እንተኮይንካ በቲ ኣባልነትካ መሰረት ክትፈትሕ ኣለካ እዚ ተዘይኮይንካ ናይ ተሃድሶ መናፍቃን ናይ ባዕሎም ወይ ድማ ብድሕሪት ካሊእ ኣለዎ እዩ ሰብ እዚ ማለት ዝድፋእ ወይ ዓላማ ካሊእ ኣለዎ እንታ ዓላማው ገና ብዙሕ ፅንዓት ዝግበሮ ጉዳይ እንታይ እዩ ዝብል ስለዚ በዚ መሰረት ተኣሪሙ ልቢ ገዚኡ ካብቲ ደንዳነቱን ልቡ ተመሊሱ ተጋጊእ ስሒተ እየ ከም ሓደ ኦርቶዶክሳዊ እምነት ተኸታሊ መንገዲ ኣይኸድኩን ኢሉ ንቤተ ክርስቲያን ንሱ ኣትዩ ተመሊሱ ናብ ኣባልነቱ ዝቕፅለሉ መንገድ ዝመፀሉ መንገዲ ተዝፈጥርና ልቢ ተዝገዝእ ብእግዚአብሔር ስም ክነማሕፅኖ ክንነግሮ ክንመኽሮ ይግባእና ዝብል እምነት እንተዘይኮይኑ ግን ሙሉእ ብሙሉእ ወፂኡ ናይ ባዕሉ መንገዲ ዝመርፀሉ ዕድል እውን ሕገ መንግስቲ መሰሉ ስለ ዝኾነ ብዙ መሰረት ምኻድ ይከኣልና ይቐኒየለይ እግዚአብሔር ያበል ስመይ መምህር ገብሩ ከላል ይበሃል ኣብዚ ዲያስፖራ ሸላናት ማይገሳ መንደር ነባሪ እየ ሞዛሓውና ኣለቃ ፍስሃ ኣብዚ ደብሪ እዚ መስራቲ ባዕለይ መተሓባበሪ መራሒ ኮይነ ተወተእቲ እየ ዝብሎ ኣብቲ ሚድያ ይሰምዕ ኣለኹ ካብ ሓቂ ዝረሓቐ እዩ ኩላትና ስለ ዝነበርና ማለት እዩ ኣነ ናይ ግሌ ሓሳብ ጥራሕ እውን ዘይኮነ ከዚ ዝዛረቦ ናይ ዝኸባቢ ዓበይቲ ዓዲ ኣብዚ ግዜ እሱ ዝነበረ ኩነታት ኣተሓሳሲብዎም ንዑ ተኣኪብና ሓደ ነገር ንግበር ኢሎም ካብኣቶም ሓደ ንዓይ ኢሎምንስ ምስኣቶም ኮይንና ነቲ ህዝቢ እውን ኣተሓቢርና ጠይቕና ነቶም እዚ ዘለዉ ቦታት ማሕበረ ካህናት ነቶም ቀደም ዝነበሩ ነባራት ኮሚቴ ብሃገረ ስብከት ኣፍልጦ ዘለዎም ንኩሎም ጠይቕና 11 ኣባላት ዝነበርናሉ 9 ገጽ ዝነበሮ ጽሑፍ ተሓሳብ ኣኪብናስ ተጸገም ዝነበረ ጸገም ተፈልዩ ንኣቶም ኣለቃ ፍስሃ እውን ምስኡ ዝነበሩ ዘተሓውሩ ዝነበሩ ኣሕዋትና ቦታትና እውን ኣኪብና መፍትሒ ክመጽእ ብዙሕ ጻዕሪ ዝገበርናሉ ግዜ ነይሩና ኣብዚ ግዜ እሱ ና ኣለቃ ፍስሃ ዝነበረ ጸገማት ብዝርዝር ኣቕሪብናዮ ኢና ምስ ቦታትና ሃገረ ስብከት እውን ተዘራሪብናሉ ኢና እሱ በዓሉ እውን ለኣመነሉ በቃ
تسمع معنا كنخد سلازي خالنا حدش كوميتي تطايشو تسرح قصل الله تاوت كتزخل سرح اي تسرحن زل بعلون امين اللس سرحو تطاو زبللو خنتات ينيرو اب 2017 حدار ورح مالتي تاوت زاتولو يكاتيت 23 2017 ايو اسو قدميو 3 ورحي سرحو تطاو بيلو ولا فت منقسقاس نيو خلو للو غزيون كاب خرمت كاب همزي ناي هز وقت يجميرو خلاتنا مسخلهم تسرحهم تطاو يتبلو تنقسقاسو لالنا مسبز حساب ننقسقاس نيرنا شعو مالتي سلازي افتي زنورلو وانون بزح حساب السوسي يمرصنايون بعلو ساكيو كسرح مسيلنا ككبنا مسيلنا كسلطو مسيلنا بتبغسو حغازاي رخيبنا لنا اينا بصبق مسيلنا نيرو دحار كن ترانايو بقى حسابي يقبل ناي هزي امنيتا يغدل نحنا من ولا سلامات دغافيلنا فيرمال توهابه ناي سناي ممحدار ناي كتما مقله هاجر سكت مؤمنا نوكيلو من يوم لا لون نحنا زي وكلنايو زي نفلط نجر خمزي غيرنا طالالا زي سبزي كتحاورنا عين دلن يلو سب ابز سرح زي مسو كتحاور فقادنيا زي خونلو خلنتات نيرو كاو توم سايك سرحيو ميلو كوميتي مسو زنورون علو يوم ساتمون صحيحا من نغاري كاليو نيشتي كواس مسو خداي خالن لمنتاي حساوم قبولو ما يخالن يصرفنا يدهلنا كرسه يفلطن بمبال غديفومو بيني قاري نيرو بينو قاريو يستاوس انا حدا معلتي نايز بيتكريستيان زي غزياوي مسرحي هنصا متكلي غزياوي هنصا غزياوي بيتكريستيان زي متكلس بوتا مس ግለሰባት ተመያይጥና ለናሙ 14 ሚሊዮን ቅርሺ አዋጺና ክንህቢና ኢሉ 30 አልሆኑ ህዝቢ አብዚ አኪው አጋጣሚ አነ በዚ ላብ ስራሕ ክሐልፍ እስኪ ታይ ይኾን ታይ ህሊ ለብዚ ክሐልፍ ሰብ ተአኪው ረኺበ حز الشعوء تزقر أجندة أو زيون زلهم زنورهم بزحات اللهم يكون مبتات خمزيلنا تنجاجرنا أنا مو 14 مليون كنخفله زي الحساب قريو أنا ون إيديوز موت تحسب سمعنا يننا زي كون تقينو تهاجر سكت يفلت أدا تهزوي يفلت أدا كوميتي مسحال الله أجندة حيزو زتيلو دا زنجرزي بسروت قرشزي بينا يمسرحي كاب أكون تهزوي سيسمعي 3 سبل أكلها أكيو خانيها أنا اللي عليه سمعوي أقعد أمي يبزيك حلف مسئ زنجرزي تناجرو سمع له مساي صرحي يوم تمريض أو مساي صرحي يوم تولون كوميتي كواس مسخاي اللون تايدا الجبر لوي لمستزاره خالتون خمو تمساسال حساب اليوم تأخيرات بتينو تقبلنا تيرخان مالتي سلازي 14 مليون لأكل مسمن يو مخرجيرو هلك أفصحونا لمن تأيو مسكوميتيو كسرح شعو أجندة حيزو كسرح زي دلي شعو حقرس كتون كفلتونا منقص أكلاتون كفلتوا يزقب بأمبر كحصل أكل نايمريت قداي منقص تليولو كوميتيوم سوزنورو أكلاتون زي فلتوا مغنياتو قدميو تبتينهم يوم بك أي سرحي لنا لا دهالنا يوم زولو سلازي بحفش آخر رأي كله تاوت يأتي يلولا ميديا لسمع بعلي مريحيو دورسينا قدس ياريد زول كاو حق زر حقيو يا خلاتنا نيرنا اينا تي تا اندحر زاد اللو خوينو تناي عبيت عدي 11 خويننا 9 بيج للو لهاجر سكتون اتاول تغبره بقدحون ابزم عبيت عدي زين نبرتنيو ايو تحساب سممصاي كالي او طالالا ل تردانا يو كاب مؤمنان يكون كاب كهنات أو نور كوميتي بمولهم كاو مسؤول صرحوا مساي صرحوا لهم كوميتي بوين يقاريو بتنوامي كاو كلهم لأكونا يحسب تعين لبلنيرو على الله في صحف السفرة صرت حدا سوي الفرم له مالتي خيمة متعارقوا كوميتي كنا تعارقنا مكرنا نيرنا قن لتعارق خنا تحصل لنا ورا حدش كمرت الله تهايلو
نا هاجرس كتب نا بوتاتنا خيدنا ساتهم خا هاي نتي تاوت المئتاو نتي تزنبره نبار كوميتي على 10 عام زدخمه اسو افلطه هيونايو نفلطينا خالي كوميتي نا هلقافسا لبال كوميتي نفلطي سلازي مساعتهم مستو نبارات خوينا تاوت كنت نخلينا يلوم خمزه توو يتاوت زفلط مالتي كاوفتي نايتي متعارقو كوميتي التردو سويلو متقالل ነገር ግን ናበይኔ ለይኾነስ ናይት መተዓራق ኮሚቴ ብጽሑፍ ዝሰፈረ ይዛረብ ዘለኹ ኮሎኔል ሃለቃ ፍሳሐውና አምባገነን ምዃኑ ናይ ሰብ ሐሳብ ዘይቅበል ምዃኑ ሰባት ሱዝ ተዛረቦ ርእይቶ ተሂቦም ዘይፎቲ ምዃኑ ብጣዕሚ ናይ ሰብ ክብሪ ዘይኽብር በቃ ናይ ባዕሉ ሐሳብ ጥራሕ ዘዳምጽ እንኳን ዶ ቤተክርስቲያን ለአክል ክመርሕ ኮሚቴ ከምዚ ገይሩስ ምስ ሓደ ውልቀ ሰውን ክስማዕማዕ ዘይኽእል እዩ ስለዚ ትዝንገር ዘሎ ሚድያ ደብርና ዝምልከት ፍጹም ካብ ሓቂ ዝረሓቐ ነቲ ሒዝዎ ዘሎ ነገር መዳምቕ ገይሩ ናይ ባዕሉ ስብእና ኣብ ሚድያ ወፂኡ ብኻሊእ ምስሊ ሰባት ክሕዝዎ ንምግባር ዝገበሮ ፈተነ እዩ ኣብዚ ሚድያ ዝገበሮ መደረ ጠቕላላ ኣብዚ ደብሪ እዚ ከም ምእመናን ከም ካህናቱን ከም ኣብዚ ለለና ነበርቱን ሓሰት ምዃኑ እንዲያውም ናይ ምእመናን ቅሬታ ኣሎ እምነት አጉዲሉ ዝፈረምናዮ ፊርማ ንኻሊእ ጨዊ ተጠቂሙሉ ኢሉ ንሕና ኣብዚ ምልከተና ወኪሎም ንዮም እናበለ ዝናገሩ ሓሰት ምዃኑ እዚውን ታሕቲ ወሪዱ ከጻሪ ዝደሊ ሰውን ዘይተወከለ ምዃኑ ከጻሪ ይካእል እዩ ነፃ እዩ ዝለለ ህዝቢ ክምስክር ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኩሓለ ያ መሲለን መንቆሮ ዝበሃል ዝኾነ ነገር ኮልዕዋያ ዝደልዩ አባ ጉንባሕ ዛግራ ይብልዋ ንመሸፋፈን ዝደልዩ ነገር መኩሓሓሊ ገይሩ ዝተጠቐመሉ ካብ ሓቂ ዝረሓቐ ምዃኑ እየ ክገልጽ ደሊ ይቐኒየለይ ግልጽ ንምግባር ሚድያታትና አውዚ መጽኢኹም ቤተክርስቲያን ልሳን ብምዃንኩም ብእግዚአብሔር ስም ከመስግን ይደሊ ካውዝ ቆጺሉ ንሓውና አለቃ ወይም ኮኔረል ፍሳህ ልበሃል ግብረ ተኸፍአት ዘርዚር ካልውዳ አይኾነይ ሰብዚ አውሉ ኾነ አነ ላውርሕቕ ከይኸድኹ መቐለ ከባቢ አይ አውሉ ኾነ ቤተክርስቲያን አባል ሰበካ ጉባኤ አባል ልምዓት ኮሚቴ አባል ህንፃ መስርሕ ኮሚቴ ኮይን ለይፈልጥ ሰብ አባል የዝብል ዘሎ አው ዝኾነ ቤተክርስቲያን አባል ሰበካ ጉባኤ ወይም አባል ልምዓት ኮሚቴ ወይም አባል ህንፃ መስርሕ ኮሚቴ ወይም አባል ምግባረ ሰናይ ኮታስ ዝተፈላለየ ዘርፈ ኣለዋታ እኖና ቅድስ ቤተክርስቲያን ኣብ ሓንቲ ዘርፊ ሓንቲ ስራሕ መሪሑ ኣይፈልጥ ኣብ ቤተክርስቲያን ኣብ መቐለይ ኣብ ዙርያ መቐለይ ኮይነ ኣነሽካእ ዘለና ሓበሬታ ማለት እዩ ለኣብነት እዚ ሰበካ ጉባኤ ክምረጽ ብ2017 ዓመተ ምህረት መረጻ ሰበካ ጉባኤ ዝነበረሉ ሰዓት እንዲያም ህዝቢ ኣይንመርጸካይ ኣይንውክለካይ ለቤተ ክርስቲያን ይትምጥኒ ካፍት ሕግ ቃል አዋዲ ሰበካ ጉባኤ ለመምራጽ በአድማ ዘይንቀሳቀስ ትሕትና ለሎ ኣብ ህዝብ ተቀባልነት ለሎ ፈሪሃ እግዚአብሔር ለሎ ንስሐ አቦ ለሓዘ ናይ አባልነት መስታወቂያ ዘሎ አባል ምዃኑ ግቡእ ልፈጸመ ብቅዱስ ብኹር ደም ዝተወሰነ ልብል ሕግታት ለሕገ ቤተ ክርስቲያን ካብዚኣቶም ዋላ ሓደ የማለይ አውዝ ደብርዚ ዋላ ሓደ እዩ ዝብል ዘሎ ስለዚ ስለለይ ይግብኦ ስለለይ ይምልከቶ ኣይግብአካይ ተውሂሉ ካብ ጉባኤ ሙሉእ ህዝቢ ዲያስፖራ ከባቢ አይ ሰለስቲ ቀጠናታት ተብልታ አከወል ሰበካ ጉባኤ ጊዜያዊ ሰበካ ጉባኤ ለመምራት ንስኻ ይግብአካይ ተውሂሉ ካፍቲ ጉባኤ ተላዓይሉ ከም ልኸደ እዩ እሱ ተይኾነስ ብሕጊ ተምሎም ማርጽ አካላት ተምሎም ልምልከቶም አካላት ተላዓይሉ ክኸድ ገይሮም እዮም ትህዝቢ ባዕሉ እውን ተላዓይሉ ክኸድ ገይሩ እዩ ታይ ስለ ዝኾነ ለቤተክርስቲያን ለይምጥን ሰብ ስለ ዝኾነ እዩ خالي 14 مليون تبال تله ملع عالم للحزبنا خفلط الغبو ነገር ሓደ ዝካሪ ግልጽ ኮነ ለኹም ሚዲያታትን لزغام خمچينا خالي مخفلطو መልስም ድላይ ትሕቶ ከሐተት ይኽእል የብለለው ኮይኑ ሰብ ምክንያቱ ለሙ ያው ግዜና ቴክኖሎጂ ዓለም ብቴክኖሎጂ ሓደ መንደር ለኾነልይ ጸዊ ኻሊ ምለጥ ይኾነ
ስለዚህ لشحيت شعتم إتكارية تحرس مريت حدا شحيت شعتم إتخلت شحم يا ملأي حدا شحيت شعتم إتكارية من قصة ولا لا حق ولا لا عدي شحيت شعتم إتكارية ولك أسر 14 مليون لسمع نبيت مزقجة حلاف ديو نا مريت محدرة حلاف ديو مريت محدرة غير من قصة وكيل وديو سلازك حصاله بكم من قصتي كحصايو مس منقستي لخونا أكل لخونا نا إنفستمنت موتاله حتى تقوى مس منقست زراري إنبخ قطتها مس بعال مريت مستحراس مريت نديام تحراس مريت قطتها خير خا من نقار وين دغنا وعلم إسار جنزم مكحس أنا خصاب لفلطة يكالي سلازة 14 مليون كبكاي لشحد الشعتم يتحراس مريت 14 مليون يوصدي حاونا يموت يحممي بعال وانات مريت جيت نتبرها البال سلازة 10 مليون لأخات 4 مليون لأي يتو شرحي سبب قلنا حلو هزب لبامي بس حلو بالوصحو الشي 14 مليون لزي دحنا لبهال او زخباب ذل نبر هزبي لحدث للحد السلسة شحي لوصحو صوت السلسة شح لوصحو سب لامنا قل لي اكاونت اتاوي قبر يلو لامنا قل لك اتاو ما اين قبري انديام حقاويان سرعات الفطو اتا هايلل تبال حونا نقدي بانك إثيوبيا لسرح سلازي كافتم تناغر حدا انبار بانكي كفت موديل يمصا بموديل تقريضو اب بانك اتيو حقاوي يخون بوذي نخيد تخوين ينبر ازي اما يتخوني لامنا قل لي بانك تاخوين لأي خد لأي أتو لامنا قل لي حساب تاخوين تايسل الخون أي مخنيات تاي تدلي أنا تيتلب علي فلتي هاجرس بكتي مرحنا هاجرس بكتي إززنا سلازل لامنا قل لي أكاونت يخم خطأتي بمال تأخي رأي رقيص خير تايسل الخون كايج أرور سلال تنقحلي بلبامات بهزبي لبامي هزبي حق أنياي هزبي دانياي هزبي فلاتي سلال نقحل رقيص خير السبتشا يخوني وزك فلات القبا تجمرت له 10 عامات ملو بهزبي بمنقستي بهاجر سبكتي عافلت التوهاو مئمنان نيرم تم قدم لهم ناقر النور ولادنا اتا تقلاي برهانه اتا خل تحرقه خالتهم حز زرزيره ليودم عافلت التوهاو دزي بچا تيخونه منقستنا بوقتو شوعات ابيات كريستيانات نا كتمانا صفحات نا 7 كاري مسفحفح او قدمت وشط بمئتو شوعات ابيات كريستيانات فقيد كاتم حدا قدس ياريدي وذي كيف قدموا لعلي تحتي صعيرهم يوم تم حواتنا تم لقلصهم نورخي خالقتي لزيهم بحيلو فريسو خلت ثلاث نيوني خالقت 3 4 توسخلي انا علي ني اخليك انبر خلت توسخني لترفه خلت سنا علي نيوني قرت انا ني اخليك انبر سبسابي خلتنا علي اللوني خالقت توسخلي همزه بيلقي الخديلو بول قونن لو على ما راح يغير وزي غير كن فتح 14 مليون لولا لكن كينقحلو كيوصحلو لا اتمون يوم ما خرمي ناقلو بقلو زي اسل تنقحتلو تاقوا اي رقيص قيدو مالت خالي قدم قسي سرع القلص اول نور العلت الشعة تشح لا غير تويل تحتيتي التواصق جنزب نا حزب جنزب نداد تغزيل لعل 30 شح قدم كاب محبر قدست مريم كاب وصا عدي ما كاب دياسبورا كاب محبر قدست مريم لعل 30 شح لمص جنزب لا بياتي لا وزاتي يبهلي لاول قراو يوحلو خالي حفتنا مازات بال جواري سناي نارنته هاجر أستراليا لقنت $5,000 نا أمريكا $. لا من هنا غيرت لك شرف خلو 5,000 تليته صحيته شكا 5,000 شكا أفريقيا مليون لخون جنزب لاول قراو الجوار سبي وزي دمه بزح حسابات بزح مرقاقص لله خالي منبر سلامة لمسرت وكو 4 ليق انا باباسات كم عالم الفلطي بصو ابنا اون إساياس بصو ابنا اون مقاريوس بصو ابنا اون مرها كريستوس بصو ابنا اون بيطرس يمنبر سلامة خمسرات لفقدو لعلي تحت دول منبر سلامة شكا ازخ ساعات وصحوا وزحات ليق انا باباسات اوصا وشت عد خشوم لغبره تمر 4 لغوره 4 ليق انا باباسات بوتاتنا يم سلاز منبر سلامة خمسرات نهز فيرما سبسب بلا اكل يلي سبزي جن حونا على قفصها منبر سلامة لمسرات سمي فيرماي
ኣኻኺብ ከምጽ ስለልተባሃልኹ ኣውዚ ኣኩል ለይል ህዝብ ዳናጊሩ ድሓር ግን ላምንታይ ቀይርዋ ብትፌክ ንብሎ ና ማሕበረ ምእመናን መቐለ ተወካሊ ሃለቃ ፍሳስ ና ማሕበረ ምእመናን መቐለ ተወካሊ ልኾን ኣየን ዝሰርሓ ቤተክርስትያን ኣየን ዝዓረቆ ሰብ ለተሓዋወረ ሰብ ዝተጸገመ ዝረድአ ሰብ ስለዚ ኣበይ ተረኺቡ እዩ ኣበይ ተገኒ እዩ መን ይልፈልጦ እንታይ ዝሰርሐ ሃለቃ ፍሳስ ኮን ፈልጦ ኣብ ኣየር ኣብ ሚድያ ኣቦታት ንምውራድ ናብ ብፁዕ ኣቦና ኣቡነ ኢሳያስ ጸሎት ኣብ ባህር ዛፍ ይበጽሕ መን ዓቂልዎ መን ይለክዕዎ ሰው እኮ ክፈልጥ ልግባእ ናብ ዓሊ እምበር ናብ ማት ይኾነ እንኳን ሓደ ሊቀ ጳጳስ እሞ ሚድያ ማብ ኣየር ናብ ማንም ሰብ ሓጢአት ልንገረሉ ሚድያ እኮ ይኾነ ሰብ ልተኣራረመሉ ልፈልጠሉ ልህነጸሉ ስለዚ ሃገሩ ለህዝቡ ለመንግስቱ ልእመነሉ ለሃገሩ ለመንግስቱ ለቕንዕሉ ፍልጠቱ ለካፍለሉ እምበር ንሓደ ብፁዕ ንሓደ ብቑዕ ንሓደ መናኒ ንሓደ ባሕታዊ ኣቦ ምጺኻ ሽካዕ ባህር ዛፍ ጸሎተ መየጽላሉ ልናገር ክብረነክ ሰብልነክ የኾነ ለሓደ ሊቀ ጳጳስ ለሓደ መራሒ ቤተክርስትያን ለሓደ ሊቀ ጳጳስ የኾነ ይጸሪፉ ለህዝቢ መቐለ ይጸሪፉ ቶም ኣቦዚኦም ቶም ብፁዕ ኣቦና ናብ መቐለ ኣቦ ስለልኾኑ ናዚ ህዝቢ ዝሓላው ስለልኾኑ ስለዚ ዝለዓለ ናጉሉ ለዋግዕ ኣቦታት ለዋርድ ቤተክርስትያን ለንዕቕ ድፍረት ለወዝሐ ሰብ እምበር ለቤተክርስትያን እዚኣ ትበሃል ሓሳብ ሓገዝ የገበረ ስለዚ ኣጭበርቢሩ ናብ መቐለ ማሕበረ ምእመናን ሰብሳቢ ክኸውን ወይ እንደገና ተወካሊ ክኸውን እዚ ግን ልወለየለ ካሊእ ታቦት ቅዱስ ያሬድ ክፍቀድ ላብ ብፁዕ ኣቦና ኣቡነ ኢሳያስ ኸይደሲ ካብቲ ናብ ማሕበረ ምእመናን መቐለ ሰብሳቢ ምዃን ወይ ኣባል ምዃን ካብኡ ውፃ እምበር ቅዱስ ያሬድ ክፈካ እዩ እሞ ወቅቲ እንደገና ኣብ ሰሙነ ሕማማት ብፁዕ ኣቦና ኣብ ሰሙነ ሕማማት ኣብ ወንበር ተቐሚጦም ዳይነት ልብሉ መዓልቲ ድዩ ለማንም ሰብ እኮ ግልጽ እዩ ሰሙነ ሕማማት ቤተክርስትያንና ብፍሉይ ብዓለም ደረጃ እንኳን ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ኦሪየንታል ቤተክርስትያን ዝበሃላ ሰሙነ ሕማማት ኣብ ስግደት ኣብ ጸሎት ልሕልፎ ሰዓት ኣብ ዳዊት ውዳሴ ማርያም እምበር ኣብና መሬት ዳንነት ልውዕላሉ ይኾናይ ግን እንታይ ልምምሳል ካሊእ ትቅድም ልንገር ነሮ ኣቶ ጠቅላይ ብርሃን ንግር ወነ ቅዱስ ያሬድ ባዕለይ ከምጽ ካብ እዩ ልመጽእ ታቦት እኮ መን እዩ ተኣዩ ብሊቀ ጳጳስ ተባሪኹ ብሊቀ ጳጳስ ተሰይሙ ብሊቀ ጳጳስ ተቐዊኡ ፍቃድ ሓንቲ ቤተክርስትያን ክትቀል እንኳን ታቦት ይኾነ ኣብ ፍትሐ ነገሥት ተቐመጠ ቀነና ቤተክርስትያን ተቐመጠ ሓንቲ ቤተክርስትያን ክትስቀጥ ብላይ በዘይካ ናቲ ሊቀ ጳጳስ ኤጲስቆጶስ ፍቃድ ቤተክርስትያን ምትካል ይካል ስለዚ ግን እንታይ ልምጭበራ ኣብ መስቀልም 2017 መስቀል 17 መዓልቲ ተፈቂድና እዩ ጥራሓትም ካህናት መስቀል ልብሲ ካሊእ ኣዘጋጅዩ እምበር ብፁዕ ኣቦና የኾነ ፍቃድስ መጽኦም ከምህረው ዝክውዕሉ ሰራሕተኛኦም ክሰዱ ኣመራር ሃገረ ስብከት ክሰዱ እዮም ኢሉ ምንም ብዕራይ ወለደ ዝኾነ ወግዕ ብምምጻእ ስለዚ ካልኦት ሕጋውያን ዝኾነ ኣባ ማርቆስ ዝተባሃለ ኣይናለም ዝነበሩ ክህነቶም ብብፁዕ ኣቦና ኣቡነ ኢሳያስ ዝተተሓዘ ለይተፈቀደሎም ኣብዚኣ መጽኦም መስቀል ክባርኩ ኢሎም እዚ ደሞ ሕጋዊ ኣሰራርሓ ይኾነይ ናይ ሕጋውያን ስራሕ እዩ እዚ ተገይሩ እዩ ካሊእ እንደገና ኣፍልጦ ክወሃበና ኢሎም ምእመናን ወሲድዎም ትቅድም ንገር ነበረ ቀስ ሰርያ ሓንቶ ንነግርዎ ነበረ ቀስ ሰርያ መረሳ ናደብርና ዕለታዊ ገንዘብ ሰብሳቢ ልወሰዶም ቅዱስ ያሬድ ኣፍልጦ ክወሃበና ቅዱስ ያሬድ ሓገዝ ክግበረልና ለቅዱስ ያሬድ ሰርቲፊኬት ክባሃወና ቅዱስ ያሬድ ክስራሕ ስለዚ ምእመናን እንደገና ካፍቱ ነበሮም ጻምእ ካፍቱ ነበሮም ድኻም ካፍቱ ነበሮም ረሓቕ ቤተክርስትያን ካፍቱ ነበሮም ድልየት ተበግሶይ ባህጊ ስለዚ እምበኣር ኣፍልጦ ክባሃወና ተኾይኑ ኢሎም መቸም ሓደ ክርስቲያን ዝኾነ ማዕተብል ዓሰረ ሓደ ምእመን ከም ዘቢል ከዳናግር እዩ ከጭበርብር ኢልካ ይትሓስወይ ስለዚ ኸይዶም ተሓደጉ ግን ና ካሊእ ዕላማ ና ማሕበረ ምእመናን ዶ ና ሃገረ ስብከት ዶ ና ምሕደራ ዶ ና ቀነና ዶ ና ደግማ ዶ ሰብ ዚ ከምጨው ኣብ ለይኣትዮ ቦታ የለይ ስለዚ ብገንዘብ ተተባሃለ 14 ሚልዮን ኢሉ 4 ሚልዮን ንኡ ክገብር ዝተወጽሕሉ ብሒሳብ ቁፅሪ ተተባሃለ ንሓባር ኣካውንት ይከፈት ሞዴል ካብ ሃገረ ስብከት ይምጻእ ተተባሃለ ናግሊ ኣካውንት ተለይ ኮይኑ ኣኸይባ ረጊጽካ ምኻድ ሰበካ ጉባኤ መረፃ ተኾነ እቲ ዝበዓል ፎንፊንጎ እስኻ ኣይትመርሕናይ እስኻ ለቤተክርስትያን ይትኾነ መጭበርበሪ ኢኻ ሓቂ የብልካ ኢልዎ ረጊጹ ኸይዱ ኣብ ቀረባ መዓልቲ ተናገረኮኒ ካብ ቅዱስ ያሬድ ገንዘብ ይዝረፍሎ እስቲ ብመስረጃ ይምጻእ ምክንያቱ ኣየር ውዕሊ ትወግዕ እዚ ዓለም ኩሉ ሰሚዕዎ እዩ ብፍላይ ሕሊኑ ዝሓንከሰኒ እዮም ብመሰረተ ሚድያ ወፂኻ ኣብና ዝኾነ እንኳን ኣብ ሓደ ክርስቲያን የልብልስ ኣብና ዝኾነ ፖለቲካ እኳ ስለ ሕሊና ስለ ኣካል ጉድለት ስለ ዓይኒ ጉድለት ስለ እዝኒ ጉድለት ስለ ኣካለ ስንኩል ኢልካ እኳ ዘይትናገር ኣካለ ጉዱእ ኢልካ ኢኻ ትናገር
ጉዳት ኮይና ትግራይ ኢልካ ኢኻ ትናገር ብልለ ስለሰብ ብልጣዓም ሞራል ብለ ይጎድ ሰው አካል ተጎደለ ሕሊ ንእስለ ይጎድ ብሕሊ ንእስለ ይሰርሕ በአካል ስለለ ይሰርሕ አው ቀረባ መዓልት ተናገረ ግን ሓደ ሕሊ ንእለ ሓንከስ እዚ ለሚድያ ይምጥንደ ከሓደ ክርስቲያን ይወፅና እዚ ለአይ ማለ ይኾነ እንኳን ለአይ ለቦታተይ እቶም ብቕዓት ለዞም ብጻአትም ብዙሕ ለዋርድ ሰብ እንኳን አና ሓደ ተራሰ ማለት ስለዚህ ገንዘብ ይዝረፍሎ لتزرف لا أنا بمسلام لا أي بمسلام لا أنا بمسلام يبن شمت رخيوم جنزب رخيوم مستيم صلنا بمسرجة لولا صلمنا يا خبأيو لرخونا يا شمت خطأ أيو لرخونا يا جنزب خطأ أيو كم صلنا خي خلهم سلز الحاوسة حدا جديد بمجبرات حدا جديد مرحب بمخان عندنا قدس ياري عندنا حالي يا خناي بوقته أفتكر على حاجة ناس هاي ما نمل فلت عالم كله تفلت حقي سلازم زي مسارة غيره قدس ياري تيله دياسفرا مستلل لهم طلع على النت قناعات عدم نافقات لعدم لمعات دياسفرا في اللطيف أو وان قينا تقراي لحجزنا لردنا سلازم تفناقل قبل تفل عليه أو صقمات أو وقعات دياسفرا تقراي أو قننا خوينه أو قنت عزز خوينه لصراحة صراحة لما نمسب قلصي سلازم قدس ياري تيله تشيط الإياه بما كاوص عدتات خم تقدم الى الجلص هو 30 شح كابنا محور قدست مريم 5 شح دولار እግዚአብሔር ይሪኹም ካው ማዓዛል ተዋለት ሓፍትና ገባሪ ስናይ ነባሪት ሃገር አውስትራሊያ ገንዘብ ወሲድ እዩ ስለዚህ ሰብዚ ሰውኮ ዓብይ ዓድ ልበሃል ወኪል ህዝብ ልበሃል ብህዝብ ልምረጽኮ ትሕትና ለለዎ ሚእመናና ኮ ይፍለጥ እዮም ኹምበር ክጻረፉ የራእናይ ኹምበር خزالفو يسمعناي ኹምበር خدفافر يرعناي أبوتاتنا ينقرناي كأبوتاتنا يرخوناي وذي محدرادي ولا دم زراف مصراف أبو خامل كاف أبو خامن داف نابوتات خبري عميديا وثيخا بزي اللي نقر خبر أبوتات موران وذي مقننا ديو دقما خالي أم مصحف قدس أم أفتي قننا دقما خنقتلنا عندنا قدست مريم التقمت بأمالا جنتا 7 شمنتي نفسي سلازي بنا قدس دنقل مريم أمالا جنت تمحير دحينو بنا قديهار شرنت كنا قديهاري أمالا جنتو نايننا قدس دنقل مهار لي تولدي محار اللي ودي محار اللي أملاكي إلى تصلي مصحف قدساوي እንደገና ኮኔራ ላይ ሆነ ይዝ እንደገና መድረክ ወጥዩ ወይ እንደገና አየር ወጥዩ ለተርጉሞ ለትንተና ናቡሊ ኪዳን መምህር ዲዩ ናሐዲስ ኪዳን ዲዩ ናሊቃውንት ዲዩ ናመነኮሳት ዲዩ አው ቴዎሎጂ አቲዲ ተማሂሩ አብገዳም ዲዩ አዊ ተማሂሩ ቅዱሳት መጽሐፍ ዲዩ መስኪሩ ሰውኮ ናቀንና ሽግር ተሃሊኻ አየር ዲል ነገር ገዛኻ ዓጺኻ እዚ አትክክል የሆነቲ ዳሂ ጸልሳንያ ብስሕተት ያአትያ ወይና ኮምፒውተር ግድፈትዩ ወይ እንደገና ለጽሐፈሰብ ናው ዓል ታሪክ ይቆሚጥለሎ እዚ አትልዓል ተውሂልኮ ቀነና بسنة سرعة يستخاخل بسنة سرعة هزوين الجرمبر حدا كونيرا الوصي حدا مئمن وصي حدا ترانا قادا يوصي حدا ترى مئمن وصي تقم الجودة مئمن وصي خمد اللايتو ختنتن خترقم خنقر سلطان لهاوي اللي زي أي مرة بوليه وحديث يجيب على قفرة الأقو لأما جاء بدل فرد يتماتر أما أرجيو بولياتن حديثاتن مسحفتن خايفة لا تصل خمسكر خنقر ختنتن خقرم كاستخاخل أي خلي وزي دمو القرم يولي بناينا نقدس دنقل مارام أما لاجنا 7 شمونت نفسي خنا عالم مدو بيشدن عالم وولد شكونا في الصحة والسلام إلى أبي ترسيانات وزي الأبي ترسيانات تسبح وزي الأبي ترسيانات تزمم وزي الأبي ترسيانات تصفى بنا قدس ياريد بنا سماء وزيما نا قدس ياريد دمو كاف سماء يقدحو كاف قدس عن ملائكة اللي رخوا سماء عاتيو بأكال غيرو شكا خازل تصوره بقع بصق نصه ليك النت مشتر تنتينو ليك النت مزيما مسنا قدس عن ملائكة زيما التوهو تناقرق قال بيتش دهنا عالم وولد شكونا في الصحة والسلام سدزي حلقة في الصحة يكون يرى في الصحة عم من تايقوا عسلالو على تاي سلل تمحرة بيتا كريستياناكو حدا ممرت مدت الله لترقم لتنتن عميرة عسلتنا ويحمش عمد أو تيولوجي بتيولوجي مريقة شد شوعات عمد بولي كدان بحديث كدان مريقة بخالص مصحفتي عميرة فقيدني هورو ومهار وسط كل أصناف عالمي لا مريقة ختمر ختنتن بر كونير فتحت بتماسسال فتحت يقبل يبل قننا يقبل يبل هميتاچنا ملاجنه يقبل يبل سلازي كل تدفرت لكون فاقي منفقنا كوي مخنيات سب تحتنا سب تمهرو بتحتنا اي سب تمهرو بفقر اي سب تمهرو انكان زلو مهرو سب ليله مال سلازي خزم صاوعيتنا كستخاخل زحاونا زخطف يخنا
ካብ ቤተ ክርስቲያን ክርሕቕ ይኾንና ይናገር ለና ለይና ኢኻ ዓወት ለይና ኢኻ ስራሕ የኾነና ኢኻ ስራሕ ቅዱሳን ወለድናስ ትልሰርሕዎ ስራሕ ልባ ይሽፍኑ ነይሮም ና ኩሎም ቅዱሳን ታሪክ ንርኢ ተለና እኮ ብልሞቲ ብልተሰወሪ ብልዕረፊ ታሪኮም ፈሊቁ ካብ መቃብሮም ተኣምር ይርአ ኣብ መቃብሮም ምዉታን ይለዓለ መቃብሮም ምዉታን ይድሕነ መቃብሮም ና መቃብሮም ሓመድ ወሲዶም እሽካ ኣኻዚ ህዝብና ካብ ዓለም ሙሉእ ላብ ደብረ ዳሞ ኣቡነ ኣረጋዊ ልውሕ ዝሉ እንታይ ክረክብ ድዩ እሽካ ኣኻዚ ህዝብና ላብ ዝተፈላለየ ገዳማት ኣድባራት ዝኸድ እንታይ ክረክብ ድዩ በረከት ክረክብ ሓመዱ ወሲዱ ማይ ጸሎቱ ተሓጺቡ ናቶም ቅዱሳን በረከት ክረክብ ተዋሃውን ቃል ኪዳን እንዳይኾነ ስለዚ ዝግነ ኣብ ርእሲ ቅዱሳን ኣብ ርእሲ ቅዱሳን ኣቦታት ኣብ ርእሲ ሊቃነ ጳጳሳት ኣብ ርእሲ ካህናት ኣብ ርእሲ ሰባክያን ኣብ ርእሲ ቤተ ክርስቲያን ለዓለም ለይምጥን ዓለም ኸታይ ይዕዘበና ተጋሩ ብዝድና ንፍለጥ ንሕና እኮ ብትሕትና ሰብ ተጥፊኡ እውን ገዝኡ ዓጺኻ ትመኽሮ ንገሮ እምብተይልካ ሓደ ክልተ ይግበሪ ብድሕሪኡ ልቅድስ ሓደ ክልተ መኺርካ ጌርካ ንገሮ ብድሕሪኡ ልቅድስ ቤተ ክርስቲያን ንገራ ቤተ ክርስቲያን እኳ ተውግዝ እምበኮነ የረፍሳ ይኾነ ይለውግዝ ቤተ ክርስቲያን እያ ተኣስር ቤተ ክርስቲያን እያ ትፈትሕ ቤተ ክርስቲያን እያ ትፈቅድ ቤተ ክርስቲያን እያ ትኽልኽል ቤተ ክርስቲያን እያ ከፊልና የኒአና ወንበር ቤተ ክርስቲያን ለሃበትና እምበር ብግልና ካብ ድንኳን ካብ ዕዳጋ ገዚእና ጨረታ ተጫሪስና ተዋዳዲርና ለምፀናየ ስልጣን የለን سيمكم باباسات كما ترأيوا بيت كريستيان لكريستوس انت أطريا بدمو المسرات بيت كريستيان كحليو باباسات غير كتحلي باباسات غير شيء مكوم كإلبل أبنا هاريا صراحة مراف إثرامبر كونير اللي شامم باباسات كويخون سلو واردن باباسات كويخون منفس قدس اللي شاممي سلازي أبرس بصوبنا أبرس هاجر سكت بفلاي دم أبرس بيت كريستيان زيا أو لي صرح ولا وعلى ولا جورا زي كريستيان زي أبخند الورا أبخند لك ورا أبخند منهم لي جورا هزبنا عسس ثلاثة شحوص 14 مليون خفل لشعت شعتم إتكاريت حراس مريض منقص لها اللي منقص فقيد لها اللي أبلان أو كارت أكاتي ولا هاللي تبيت كريستيان زي يا أخواني زي خالي توسخ شد شيء ترسيان فقيد لها اللي بنعقل الحسة لقول له خطأكم لورق أروحه لقوي لسعر لا يعرف إيش كأخذ بيت كريستيان نايخون هم بيت كريستيان قام هاجر سكت إيش كأخذ قربا معلتي تعجي سناينا خازقن بتداقا قام بيت كريستيان بفلاي أفتحنا مرحة هاجر سكت المرحوة ولد له هاجر سكت المرحوة مرحت له أفتال لنا لا بيت كريستيان جن أفايل سومي يلا كونير اللي بالفايل يبلنا كونير اللي بالهنس عم يسرح حكومة يبلنا كونير في السالب بالسواك أقو أي تمر عندي عم تباريرو أبقد من هزبي سنوات معلتي أبقد من ليكك عينات أبات ولا مدلتو على هاجر سكتنا أبقد ما جاء لفت أمرات لتو على هاجر سكتنا سنوات مرتين كيف الحلاف ممرح كيف الحلاف اللغون أبقد من هزبي دي أسفراش لانات ما يقاسا كاب أخي والوس أمبر كاب سواك أقو أي توقعي أي تمرت أي تمرحنا أي تغننا حق إيه بالخير تحتنا بالخير فقر إيه بالخير ليه ترسان يتمتن توي الوس أمبر سافزي لمرطة لمرحة لصرحة لمص أكارتا لمص سايت بلان لمص فايل يلي نحنا نقص عتالي حنت فايل كونير المرحة كونير الصرحة كونير لماتشاجة كونير للسخاخلة كونير الخدام مسرابيت بزي كازن مجبرار زن فيرما لا أكبخة نامن مر سلام على الخا نامي من توكل مخان سلا قدس ياريد فلط على الخا لابلي تدلي عدما موساد لابلي زي تدلي وقع موساد مبر كونير طرل تبل بزاي كريستيان زيا لقمه 10 حنت يلاي مالت زي العالم لله هزب كريستيان كله خفلطلنا مل عالم تميديا زلكاتات لله بملؤم هزبي خفلطلنا أو قدس ياريد خامل سرحة قدس ياريد الخامل لمسة خامل من خايك سيم خامس خاغيرو بصر لكو بنا حدا بيترسان تتكلتل بنا هاجر سوكتو ليك سناي فقاد كو إلين سناي فقاد السوك قرب يخل لا تصدقنا هاجر سوكت لا تصدقون بصوب بناي سلازي سيزي تزخون خم تقدم سنجرة عم مقلة ليلة مقلة وزريع مقلة ليلة تواهيلو كاوكسم قصيل فلاماي نا قدس ياريد بيترسان عرس خيل تتخلل موضوع بتازي وزي دمو بصوبنا قدم 10 عامات مصيامكو زبوتا زباري خمكو زبوتا زرقيت امكو اشكا كنتيبا እንደገና خيدم كو بصوبنا لزي هزبزي للو دليت للو بهاغي بيترسان مسفح سلازخون علامهم بصوبنا كل نغرم لبيترسان توها ابو سلازخون 10 بيترسان سلازخون عاوزي باكال عاوز قدمزي دخي من سلكين كيولو عاوز عدمه زخينم بصوبنا زقدم زوصيم تقرز تعقيسم قدم 10 عامات تحيتم لا بارخ ولا قدس ولا مصوبتا منقص دمنا ابو صوبنا يكون ناز حزب دليت يكون مسارات غيرو عاوز قدس ياريد كتكل كافتن شوعه ابيات كريستيانات حنت خوينا فتحت نير لابل على القدي تجبره بحزب دياسفورا خبابي اي بشلانات بمايغا سامبر بكونيرل طلت من خرنا طرلت تاريخ لي ول سمخانو نرغاغص نفوتي سلاذ خزم لغدنا يلنطنا يتحليو بغيار املاخنا خرمنا بن عند تصصق تحزلنا على عالم للهزب بزق حزلنا لخونه خوينو لا سمعت اتينا ينبلي تاعتنا ون يقرتا كغبرلنا
ትንብለለና ንግግር ግን لقدر المقرامم زجواتنا عاوز حتني أني ملسني أني فيت اللي فيت الميديا قريبة عوق دمي آتهم خما قوتية خمو قوتية تيلون ملس اللي مهاب دلوات مخنا ملسن هب خازم دقيمنا زجوات خالي صراحة كيبلنا عبر سيد رسي الناس اللي زخنا خازم دلواتنا سلازي كونيرا اللي صراحة كونيرا اللي قمتا عبدي أنا كونيرا المصحف نا كونيرا أسرانوس نا كونيرا الومبر نا كونيرا المنبر نا كونيرا المبرحتي ليفل ناكونيران ماي ناكونيران منصاف لتبل ازي ايله ازاي ترسيان زيا بتاريخم يله كلهم مؤمنان الله هو كيف لطي سمي القدس ياريد ولا مدرخي النجر من هيو نفلطو احنا سلازي اوزي مخان فليطنا كونيرال غنا زي على قمت 10 لي ولو مخانو ملا عالم للهزي خفلطلنا لقصالم دقيمه ملسكنه دلوات مخانا كحبر يفوت يغني ተባሃለ ነገር በአካል ዝፈልጡ ናይቲ መጀመሪያ መስረቲ ኮሚቴ ኮይኖም ነዚ ታሪክ እዚ ዝፈልጡ ተንቲኖም አቅሪቦም እዮም ሕዚ መንግስቲ ናይ አብያተ እምነታት አብያተ ክርስቲያናት መንግስቲ ኢዲ አትዊ ናጽ ባዕለን ናጽነት ይልየን ኢዱ መጀመሪያ ቤተ ክርስቲያን አርሶ ዘኻለ ودابا عرسو لخاله ممرحي عرسو لخاله حق دنبي متحدادر دنب لو اوزي منغستي دياتي يبل تحقي غندما كم حبرتسب كم زيغا غن بيت كنت فرديوت يولي بيت كنت بوليس يولي كم زيوم زمسلو ني حزب حفتي زغحلو سبات حقي خطيقلو سؤال كان حلف يهوني نمن تايت حزبي كلم عليو زو بيت كريستيان زيكو مساي رايو بطعمي عوي مساي راي للو بسنه لبونا بسنه طبب ازيو بزح ممهر زخونه نعلم ممهر زخونه دبري كعبي خسفح حزبي لعل تحتنا لنهله بناي قلا طقمو سبنا ጭወረበርካ እንደዚ ለአክል ገንዘብ ናባኻንካ እንደገና ብልዕሊኡን ናይ ፖለቲካ ዘመተ ናይ ግልኻ ጥቅም ዘመተ አብልዕሊ ሃይማኖት አብልዕሊ እምነት አብልዕሊ ሊቃውንቲ መጸለምታን ናህብካ አነ እዚኦም بحق يوم كنت يغزلهم بر ترى زروا خوينو ترى تعشم خوينو خديولي حدث بيت كنس تبقى أنت هاللي بتبقى قصيرو تزاد فوق تفات بتشبتي مرداتها قري ولا بتم مرداتها ناي سبن ناي صحف مرداتها له بحق خطي يغيزلوا خمسة عنس نبرة مزيوريكا أتفيقها مخاد بفلاي مستحزي وسيزل لحد شقاوج ناي تجري أزيون إذا قداي زي حق سلا لهنا بشمنا هيمانة شفانا تتقمكا أمنا يقل خط معل بطعمي عوي وانجلي الستر حوني هنا نمختته هاي الزواج أو أتقالات هفتون مزمري إلى بحال وشروي إلى بحال سلازي نمختته هزو لو صلوا دكو برخاز لو تقولوا بخينات التفانقلوا بخينات بزح أجمع زواجهم سبات خردوا حزبنا لعل تحت أبزلوا اللجزية زيهم جن مخناتنا تتقوموا نمخت زواج حفتي نبرت أتقل أنا يقول لك خط موعل زون زحتتيو خبزي الخف نجر يلي سلازي بيت كريستياني منجستن إيد بإيد إيد قوانت خوينهم يوم الغدو قلنا قلنا دقافلو أفت مختون بيت كنت تساتفي زقبوا واقع يخفلي بمسواتي يخفل بهافتي يخفل يحجز يساتفي يملكتوي سلازي مجمرات وقدات انت تناي خوينات زنام انت انتولس ابيات امنتنا ديو تقعت الفصم اوز حلف الازرائنا ياو زي مختناون خاول عبي ممهر يلي او نقسم استخفى لهيوت او مريم دنجله تتخفى لهيوت قلل يهونه لمنتاي ابيات كريستيانات يتو تقعت المص تافتنا تناي بهلنا تقرسناون افت بيت كريستيان يزلو نزي مزورو يوم المصو سلازي نزي اتوم نازيهم دغفتيهم انا تبطعم زحزنني
نازيوم قال تقبلن ميدياتات لا رامنا زلوا ميدياتاتون حقاو سقمتي كسدلن زلوا سلازي انا تقلل بالبلا غزي خي حصر خي انوح تستبهاله خاو بالعلي مرداتا يهلي تحسبي انا كنت ايا سؤال خيت سفينا خيت حلفيله بحقي تطياق يكون منግስታው ዘለዎ ስርዓታው ዘለዎ ሕጋው ዘለዎ ዓዲ ከምዚኦም ዝመሰሉ ሃንግና ጎሩ ቤተክርስቲያን ሃንግና ጎሩ ዝኸዱ ሰባት ብሕጊኦም ክትጥየቁ ዘለዎ ስለዚ ለኩሉ ኣብ ጸገም ዘእትዩ ዘለዎ ሰባት ይጥየቁ ዝብል ሐሳብ ኣለኒ ይቅንየለይ እሺ ያው መላከ ታወር መምህር ገብረ ተወልደ ይባሃል ናይ ዝደብሪ ኣመሓዳሪየ ኩሉ ነገር ገሊጸምዎ እዮም ኣብቲ ዘይተገለጸ ዘይተጠቀሰ ክዛረብ ኣነ ዝደብሪ ዘ ኣመሓዳሪ ክኸውን ከለኹ ያው በዋዕሉ ኮነሬል ይይሉ ልሰየመ ኮነሬል ምዃኑ ዘይ ምዃኑ ዝምልከት አካል ይረጋግጾ ከም ዘይኮነ ግን ሕብረተሰብ ዝምስክር ስለዚ ሃለቃ ፍሳህ ኢሉውን ይጠቅስ የፍቱ ሚዲያታት ዝቀርቦ ንሱ ዘቀርቦ ታይ ዝብል ኣብ ቤተ ክርስቲያን ኣመሓደርቲ ዝምደውስ 500,000 ከፊሎም እዮም ዝቁጸሩ ኢሉ ክዛረብ ዓለም ሙሉ ሰሚዕዎ እዩ أنا كم زم حدا ربزي كم الدب كله جن يغرح 500,000 خفلس كفيلنا شهاستنا ونا ينفلتن مستمزم الكوتم أكلات زمدوني لزام بموياي مسارات بمقبار أنا زي تماهير زي مويا للنيل كام ميديا ختزارب زي متن كوان تخوانا لختزارب جن سلا زعدم بموياي مسارات ببيتك هنت خلت مرداتا لزام سلسته ناي مسكر للني ناي مرقع زلني بناي منقستون بخلته دقري زلني لعلى 10 سلسته عامت او ناي منقستي زمهر زنوركو ممهر زنوركو سبيه سلازي موياي ترايو اب هاجر سبكتون بوت مويا مسارت بغوايه توسينو يمطوني ام توهيلز تمدوكم بر ገንዘብ በመخفال ከም ዘይመተመደውኩ ህዝብ ዓለም ክፈልጥ ኣለዎ ኣብዝናይ ማሕደረት መደባውን ጥርት ብል ቅርሺ ኸፊሉ ዝተመደበ እንተሃልዩ ያው ብጭብጢ ሒዝካ መምጻእ ይካኣልዩ እዚ ዝበሃል ክፍሊት ከም ዘየለ ግን ከም ባዕለይ ኣብ ባዕለይ ስለዝተነገረ ያው ክምስክር ይደል ማለት እዩ ተኻሊ ዝተባሃለ ግን ናይ ዝሕብረተሰብ እዚ ኣብ ልዕሊ ሃለቃ ፍስሓ ዝናገሮ ዝብሎ ያው ዝወከለ ምእመን ከም ዘየለ ببيت يقرب مؤمنان بحبرتسب كوكلس ننشتي بقطانا اكو وكلنا زي ولو بلمعات قجله اكو وكلنا زي ولو جينا ميديا وصيو ناي محبر مؤمنان توكاليه يلو كزارب ياو ناي مچورو اربعه زلو ومبر طرت بلاو حقاونت تمسرته كم زي كونه حزب عالم كتفلطلنا حزون دقيمه ززارو حزون فيت نفيت مس زخونه يكون ميديا فيت نفيت قريبه حق حيزازيكم مغوتي لبل انت خوينو او اود مهرت كوينا عينا نزارب زلنا زون ابزا نمحدرا دبري مصيو مسدس لولو حسابو خجلص حزون صاوعتنا نقرب لنا سلازي تهزبي كله قربيو حلقه فسها من مخانون فلطينا تامانነት ዘይብሉ ምንም حقاውነት ዘይብሉ ናይ ምዝራብ ባህር ዘሎ ወንበር مسدس زولا سو مصيو ابزي خكراخرن كمغوتن زخيل مخانو نحناون بدنب غيرنا ندوليون لشانينا حزون صاوعتنا نقرب لنا افت زقربه كل كنت تستبهاله ياو مولو بمولو تم تاريخ زفلطون تم مسو زنورون تم بحرين زفلطون اصبيقوم سلازغلصو اتو حلقه فسحايلو ام ميدياتات ابددبيت ميديا اب اكساو ماويت ميديا اب استفالالي ميدياتات نقرب زارو زلو كاب حق زرحاق مخانو اب عالم زنبر حزب كريستيان كفلطلنا ندلي ياو صاوعتنا خيركم مسيخم اتو ناي بيت كريستيان حقن اينا ايو زبل نا حبرتسب نخباصح ياو اخبركم زمصاخم ميدياتاتون كاب لبي يمسجن يغنيلي